خان فضل بن کیا فرمایا دبنور کوئی غیب کیا تم سے نہا ہو بلا جب نہ خدا ہی چھپا تم پہ کرو دو درو یمن دلس مزید سکون تراونا آو اہندن دلن مزید قرار تراونا آو اہندن دلن مزید اطمینان تراونا آو یہ مومن کم چم یمن مومنن ہی نشاندی ہی کر پانے جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کیا نشانی کر تاجدار علیہ السلام کرن بیان حدیث مبارک اندر آمد بخاری شریف اصحی کتاب الایمان اندر فرمو جناب محمد امام بخاری کرن بیان فرمان تاجدار علیہ السلام فرمو حضرت انس رضی اللہ تعالی عنہ چکرن روایت ات حدیث مبارکس یزبت وحبرون کم تلاوت کرت بارہا چبوز مدسی علماء کرامن ہی نزبوہن لیکن آز بوزو یہ مستالب علم سے زبوہن تاجدار ایمان ویلکم یم ایمان اس مانشی یم کم گئے نماز پری روز تھاونی زکاة دین حج کرن صدقات کرن خارات کرن درود پرن ذکر کرن شای ایمان ولی پرسو جناب محمد نحض تاجدار اس فرماو ایمان کس چیز شناو ایمان کیا گو ایمان ویل کم گیا رسول اللہ تاجدار علیہ السلام انکر بیان فرموک لا یؤمنو احبکم حتی اکون احبیل من والده وولده والناس اجمعین تاجدار علیہ السلام انکر بیان پنجن صحابہ پنجن یار پنجن جولی سار اینان یارو بائی من نکو انت کتا مومن کتا مومن نبی اپنی اپنی جناب محمد الرسول اللہ ولا شاب کرن والا آج آپ نے ثابت کر دیا ہے مجھے میرا نبی سب سے زیادہ پیارا ہے شاب کس کہیں عاشق محبت کرن ہوئے بیاک سانڈی دلی حضرتی صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ مستشاہ ابو جہل کس
يلا تاجدار علی السلام ان کو میراج کیا کر کیا کر کیا کر اشر یہ شنرا شنرا تاجدار کو تلوان سے میراج میراج وینیش کرن بابا سے بیان یوتا کھسن چھ ساری کھو بڑ معجزہ تم کھو زیادہ بڑ معجزہ دور واپس واپس عقل مانی نہیں بستر تی روز گارم ہاکلی تی گس اور یور پتی تاجدار علیہ السلام اور سکر اعلان دپی میاسم پر میارا مگر کرنامن ماجن ذات چم ذات باقی حضرت ربن قربن کھڑے پاڑے بیان سبحان الذي مهني رب كيا ذكرت پن نام پاک سيتن بيان رب شنا زانا اتا سات انکار کرن ويل تیواری رب شنا علم تھاوا رب چ رب سن چلا پروردگار علی مجزا دی صدو بنا من چتن سی تخلیق کرن تن سی تنش پتا وسات کنای چ کم لک کنایا سا کما سن انکار کرن کما سن انکار شن توئی کو رب بن سبحان سبحان اللہ اصح پاک چھ سزا یم سیر کرن سیر سیر امس تاجدار کی ہاون شنا یل معراج کر بن تاجدار علیہ السلام عرب اے عرب کیوں لوگو میں کر معراج معراج بمانی ملاقات میں کر ملاقات مرسال تم جائے نئی پائی نئی نوری نشان مرسال تمشای نئی پائی نئی نوری نی دنیلے سب جو یک ایسا مل سارا آشکن میں آئے دنیلے سب جو واپس و جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم عرب جس زمین گل کرنے اللہ عرب کیا لوگ جنما اے عرب جو لوگ با کرمان اس خدا ان میرا ابو جالن کل ایت ایت فائد دون چنا سلا یمو ایمان یم سنا با ام ایمان من نبر کرر بگوی من لکم نگی شامان شامان لائق کاند نفر چنس کم کمیل وقت اسم باس پور مسجد حرام پر مسجد اقصا اسلام باس تمام چین وچن بستر جرود گرمی حاکم جرود نتنی شامان لائق امیسی مول امیلی حلال پور اتیم و ایمان اسمان مد تیم گئی گئی بے بے اتزال قسم واریاز یمو ایمان ان متوس تم سے دے بے واپس کت کفر سے ابو جہل از باشو بوس کیا کامیاب یہ گو ایمان ان منان
حضرت سیدنا صدیق اکبر دروازہ جتنس کیا دن اے ابو کعبہ سنجی تلا نبر نیر اتیاجن محمد بن عبداللہ آج نو اعلان کرم ابو بکر وطن واپس اے ابو جہل کیا چوانن رحمت ہم لے دن ساچی ونان پر میرا ساچی دبن بغوت صدرت المنتہا ساچی دبن بغو اس قلت قل سے ساچی دبن بغو اس مسجد حرام پر مسجد اقصا استاد ادمان کیا دلیل چھئی دن دلیل چھم چھے سچی دبن روت سنگس کام قلیل وقت اسمن کرنو خدا یاد میرا اور وقت سبو بکر کرنو بوجہلو نور کوئی غیب کیا تم سے نہا ہو بلا جب نہ خدا ہی چھپا تم پہ کرو دو درو اور کوئی غیب کیا تت کیا رود پت گو یت نون گو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم از بروٹ کین خدا ساری خود بوڑ غب چھ خدا اللہ حضرت فرمایا یل نے تو خدائی رود کیا پردن سایہ ساری خود بوڑ غب چھ یہ ہوئی ابو بکر صدیق وتس دن مے ون ٹٹ نبین خدا چھو مے چھن وچھمت کی مے ون تاج دارن خدا چھو مے چھن وچھمت کی مگر یل مے تم ساتن تاج دارس کر تصدیق یل مے تم ساتن تاج دارس کر تصدیق ون کن کت کر اس انکار سبحان اللہ اس لیے دب تاج دار ابو بکر چھ ونان اگر ام خود کم کلیل وقت اس من ونک بسے مان میں خاطر اللہ تعالی فرما ون دبن بوشس مومنن ہندن دلن من سکون تراون تسکین تراون سو مومن کس گو سیدنا ابو بکر یلس دلس من تراون کیا تسکین سکون اطمینان محبت جناب محمد رسول اللہ تو فرمو استاج دار علیہ السلام دن میں یعنی یار مکہ چھ تراون سے کیا چھ منا مکہ چھ مکہ سمن یا زندگی بسر کر یا مکلے ونیا چی ہجرت کرن تاج دار ای میں یار میں سکر کھا میں سویتن ہجرت اور وہ تو صدیق دن میں نبی علیہ السلام میں ون از کار چنیرم کم سات چنیرم کم وقت چنیرم رات کی تید راو تاجدار علیہ السلام اس پت بد گہے دو چنت گئے خووی گئے بروٹ گئے پیت ہم پد وہ تو تاجدار میانی آرت کیا کرن ننت دو چن مائی کاتی سگشن میں اس تاجدار اس لگن سگشن لگن گر سیدنا رضی اللہ تعالی عنہ اس کیا جلائے صدیق دبن ایمان آچو یوہی محمد ایمان چو یوہی رسول اللہ اللہ تعالیٰ سن نبی کرم بیان لا یؤمن احدکم حتی اکون احب الی من والده وولده والناس اجمعین تو ہمان چون تو تام کہیں تی مومن یہ تام نو توی توڑ تھے جناب محمد
ییلہ حضور علیہ السلام تہ ٹوٹ تھے وں تہ گسو ایمان مکمل تہ گسو ایمان کامل فرماون اتوس حضرت سیدنا صدیق اکبر اتوس سیدنا فاروق اعظم رضی اللہ تعالی عنہ یہ کھڑا سٹارٹ نبی علیہ السلام بہز مندے زو مہز چھٹوٹ کیا فرمون ہے یہ کہہ مون حضرت فاروق یمسین خاطر تاجدارن دعا مون خدا اس یمسین خاطر پروردگار عالمین اس دعا مون حضرت عمر رضی اللہ تعالی عنہ سین خاطر رب ذوالجلال اس ٹوٹ نبی علیہ السلام ایم سی چھوانا یہوی عمر رضی اللہ عنہ کو کھڑا دن میانی نبی بہز مندے زو میں ہس چھک ٹوٹ مول سین خاطر ماجی ہند خط اولادو خط دنیا کے تمام چیزوں خط مگر پن زو خط چھہم نہ ون ٹوٹ شنا نماز پڑھ ایشنوز قران پران ایشنوز صدقہ دیوان خیرات کران زکات دیوان تمام چیز چھ کرن سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ مگر کٹس نبی علیہ السلام اسمن یعنی نبی بوندے زو ون چھہم نہ پن زو کھت ٹوٹ تاجدار فرمایا لا والذی نفسی بیدہ حتى اكون احب اليك من نفسك اي عمر قسم چون پروردگار عالمین سن یہ دست قدرت اسما میون جان عزیز شو تو تام نہ چکن مومن یہ تام نبی پن زو خط پوٹ نچو نماز پڑھا نچو قرآن پڑھا نچو مونگمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم پروردگار حضرت سیدنا فاروق فرمو رسول اللہ صلی اللہ علیہ والہ وصحبہ وسلم حضرت فاروق اعظم رضی اللہ تعالی عنہ دمس قسم چھم پروردگار سن یہ ہندس دست قدرت اس من میون جان عزیز چھ ون چھک نہ مومن کے تو تام یہ تام نہ یہ نبی پن زو خط کیا تھا وہن فاروق اعظم نے لی بوس امیر المومنین نے لی بوس حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ عنہ یلی بوزن امیس شکریخ نیرے فرمون فَإِنَّهُ الْآنَ وَاللَّهِ لَأَنْتَ أَحَبُ إِلَيَّ مِن نَفْسِي اے نان مابو علیہ السلام و السلام قسم چون پروردگار سن ونی حض گو ہم پن زو خط ٹوٹ نبی فرمون اس الان یا عمر اے نان عمر اے میرے عمر اب بات بن گئی ہے وائی بنے کا وائل چمن مہز گو پن زو ٹوٹ نبی چھ تھاون ٹوٹ پن زو خط ایمان چھو یہ تو شک نبی سندس محبت اس من کھڑا آمد بیدار ونکر چونس ایمان اس میلے کیا اسعاد چاشنی مز خدایش چھ پائی یم کہند باپت آئی آزی دربار اس اڑچ بے اولاد چھنا اڑچ بے روزگار اڑن چھ روزگار اڑن چھ روزگار مگر برکت ہی نہ چھنا نم جوان آئی یہ موترو پنن آرام کیاج تھو کم چیزن تر یمن چھ کستام چیز رومت یم چھ آز سو چیز آمد ساننے اللہ تعالیٰ سندس دربار اس من نبی سندس دربار اس اندر پروردگار سندس یت نبی سندس یت دربار اس اندر یت موی مقدس چو جناب محمد
وقت کیوں جوانو وقت کیوں عزیزو وقت کیوں میانو بزرگو حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم یل جنگ احد گو آفا گئی مدینہ سمن کیا گئی آفا گئی مدینہ سمن منافقین اترو آفا دبک تاجدار علیہ السلام آو شہید کر حضور علیہ السلام آئی اتیس مدین چی خاتون یم درائی دوان تو دوران قربان لگک نکی چاننی درائی جنابی محمد رسول اللہ اتیس خاتون آک یمیس بوئی تیو ساتھ من یمیس مول تیو ساتھ من یمیس نچو تیو ساتھ من یمیس خاندار تیو ساتھ من روی کرام بیان دبائی خاتون تی درائی یمیس چند پائی روی اس چندی خبری یہ کمیس لاش پیڑ گئے گوڑے فرماوانی یہ قریب نزدیک وقت یہ وقت اکی جائی بیت اتیس لاش ایم دوب ایم سا ون ایم وانی من مدین کن انا میں وانی اکاز لاش یم کان جناز ایم سا ون ای خاتون یہ از گو چون خاندار یہ از گو چون نچو یہ از گو چون مول یہ از گو چون بوئی ہم دب نک سالی چھو پروائی چھونی کی تیل کیا ہم دس گرگ دونک ما فعل رسول اللہ تلام یمینیو میون نبی چا سلامت بچ سنگم خندار سنگم پنج سولاد سنگم فرماوانم جس کریک تم نکوم دین کیوں روزن والو پنن بچ قربان نبی اسپیٹ پنن خندار قربان نبی تائدار اسپیٹ پنن اولاد قربان حضور علیہ السلام البر سالیا چھو کلام یمینیو ما فعل رسول اللہ نون بیچا سلامت امسا من دو پور اے خاتون نبی آچی چبروڑ کن ہیل کریم گئی روی کرا بیان امروٹ نبی تاجدار علیہ السلام من خرک مبارک قاتمہ حضوراً یون خرک مبارک روٹنا تھسما فرمون ام قرار تاٹ نبی اذ سلمت من عطب اے میان نبی میال گو مول شہیر بوئی دا پنن اولاد رام پنن خندار رام کینل پروار میان نبی سوشمک سلامت زنت چن سیری زندائی جذب امیس خاتون کیازی ایمان چو محمد رسول اللہ تاجدار سید کریو محبت حضور علیہ السلام سید کریو محبت محبت اگر تو تاجدار سید کریو زنجو ایمان اس میلی کیا چاشنی لذت مز ات ایمان اس گچو حریر تیلی حضور علیہ السلام سید کیا کرو صحابہ اکر حرویز نبی تاجدار علیہ السلام مسویتن محبت عقیدہ احترام قرآن مجید کرم بیان وتعزیروہ وتوقروہ وتسبحوہ بکرتن و اسیلہ لمن تحکریو تعظیم جناب محمد تحکریو عدب جناب نبی تاجدار علیہ السلام کیازی یوہی عدب چو ایمان یوہی عدب چو یہ عدب کر حضرت خالد بن ولیدن تاجدارن ہنس گئے کتھا تم کر حضورن ہنس موی استی عدب کت کر موی پاک استی کر حضرت ام سلمہ رضی اللہ عنہ موی مقدس انا یہی تھوان اکیس چاندی ہی زی بوتلی اندر اے ام سلمہ کیا دلی دبن اتس چھو تچ کرمت جناب محمد رسول اللہ حضرت عائشہ صدیقہ رضی اللہ عنہ کرن بیان دبن تاجدار سا مہمان کیا ہو مہمان عائشہ رمال گس عائشہ دبن میل رمال ترم نظر یہ اس مال گس
كازغم مالغم مدبا غربو چالن یہ کرو ہاکی پت کرنم تاج دارس پت کیا کر حضور علیہ السلام عائشہ تم نے کیا کیا دبن میں نے اسی رومال کو آگ میں ڈالا نارس منزل من رومال ترو یہ گئی صاف یہ ان میں اور جناب نبی پاک ان منور گئی عائشہ اس کو آگ نے کیوں نہیں جلایا دبن جلائے گا بھی کیسے جبکہ میرے نبی نے اس رومال سے اپنا ہاتھ پوچھائے رسول الله صلى الله عليه وسلم سندس تاچیزس یا تاچا اسکورمت جناب محمد اس لئے میانو جوانو میانو عزیزو میانو بزرگو تو دوستو رفیقو یوت تو محبت کریو تاجدار سویت یوت میل ایمان اس کیا مز حریر چاشنی لذت اس لئے اس پچ تاجدار سویت محبت کرو عقیدت کرن احترام کرن عزت کرن رسول اللہ صلی اللہ علیہ وسلم تمن چیز یمن چیزن نسبت چ جناب رسول کریم سویت یچ موی مقدس حضرت رسول کریم صلی اللہ علیہ وسلم واریا دوری پر چامت عزیز مین رفیق مین جانسار یمن چ پتا یہ گناہگار کری دعا آز گیسے سانین تمن تمام مشکلن حل یم اس مشکلات ہیت آمج منگوس انشاءاللہ دبوس اے خدای اشی گناہگار ونکن چی اجابتک وقت ونکن چی منگن چی رات خدایا یم بے اولاد چی یوت آمد یچ میں عزیز داود صاحب گسن نظری سری نگر پر چو آمد بے اولاد چو امش پائی از بین سانین یمن دادین شفا از کری پروردگارش نیک اولاد صالح اولاد عطا میں نے خدایا بس سے گناہگار عبدار اے مولا روئی سیاہ از چینز دربار اسمز کھڑا خدایا یمن بے اولادن کر اولاد عطا رب ایمن بے اولادن کر رت اولاد عطا خدایا ایمن کر اولاد صالح عطا مولا ایمن کر اولاد نرین عطا کریما یوہی موی مقدس ان مئی وسیل رب یوہی موی پاک ان مئی وسیل خدایا از کرت بے اولادن رت اولاد از سوزت بے روزگارن رت روزگار از کرت سانن حالن پڑ رحم از کرت یت جماعت اس پڑ رحم خدایا امد لچی داجن کرک شفا ام مرزدار چ مرزن کرک شفا ام کرزدار چ کرزن کرک ادا ام حاجت من چ نیک حاجت کر روا یا اللہ منگان چی از صحت چ برات از عمری ہز برات خدایا منگان چی از عمری ہز برات باز کرسان نیک ارزی اندسکت اے مولا ام دید لچی ات دیرت ام دید للن کرداجن شفا امین صاحب اس باب سے بیمار تم اس کر شفا رب امین باب سے بس کر شفا اے مولا بچو بیمار مت کر تی شفا مولا امین والدہ بیمار تم اس تی کر شفا امن والدین گزری مت من کر مغفرت رب امن زند چی من تو سلامت اللہ اللہ علیکہ یا رسول واسا مروزهم سای سای بچانے جائی صلی اللہ واسا نین نیرن گولن تی نو بہار دمائی وین چان رائے اللہ صلی اللہ
برحال تو شوچن آل جم و کشمیر تحریک صوت الاولیاء کتا محنت مشقت چون کن کران ترہت ساڑ ترہت بچیئے تھی یم زیر تعلیم چھ دویم چھ مسجد چلان کم اور دویم چھ ادارہ چلان کم واریا خرچات آل جم و کشمیر تحریک صوت الاولیاس مگر ادار چھ تل چلان یل توی مدد چھو کران معاونت چھو کران اللہ تعالیٰ شکران مجید سندر فرماوا وَتَعَاوَنُوا عَلَى الْبِرِّ وَالتَّقْوَى وَلَا تَعَاوَنُوا عَلَى الْإِثْمِ وَالْعُدْوَانِ تو ایک کریو نیک کامین من مدد اس لیے چیئتی واریا زیادہ ضرورت امی مالک تو شو اللہ تعالیٰ ہن وسط کرمت خدایم چھنے تو سوزمت مزید سوزم پروردگار یم طالب علم ین تو ہندس خدمت اس اندر کم از کم پانچ ہتھ روپی یت ادارس اس تو صدقہ جاریہ روز تا دور قیامت استام والدینن ہی خطر پنن امواتن ہی خطر پنن تمن رفقان ہی خطر یم یم دنیا درامت آسن کم از کم پانچ ہتھ اگر نبرکن اس کٹ ماز آنو تو تیسو روپے شین حتم اک کلو لیکن بسنو شہت منگن کے صرف پانچ ہتھ روپے پروردگار عالمین کرنے میں جزائے خیر اللہ تعالیٰ ہے نصرت بہار پروردگار کرنے سنا روزگلزار یمچ مین عزیز اڑچ بے روزگار اڑن چھو رب روزگار سوزمت خدای کرنے کمال از بارکت باب صاحب چوز گزرے امت باب صاحب چھو گزرے امت تم اس کے رنما کی فیرہ مل اس ماج دبنی چھو گزرے امت پروردگار کے نختی منما کی فیرہ امتحان خطر پروردگار عالمین کرنہ کامیابی عطا رب کرنہ کامیابی عطا پروردگار ہے ان رتبہار انشاءاللہ مش پائی تو کری انہا امید کے اللہ تعالیٰ کرتو جس نارز گلزار رب کر
كاشت ربي دي من مرسوم دعي حاجت خطر الله تعالى كيري نمسيني خدایا ایم قرض دار تین اس قرض اس کرا دا یا اللہ ایم مرض دار تین مرضن کر شفا یا اللہ ای بستی کرن آباد یا اللہ ای دار کرن کامیاب بیک عزیز ماشاءاللہ یا پیر جامد میون عزیز كرنت مس اولاد نرينا تا بك عزيزه تهمن يزدبن بدي مهات ربي ذات ربي يمس ياش سوت تود ان شاء الله يت ادار البر لول لول بر باقي حضرت الله پرديوار كرتو ان خان ان شاء الله حفاظت ذات ذل جلال حضرت الله صلى الله عليك يا وسلام عليك يمش مين عزيز باندي پورا يمن چه هم شعر نازما پردگار کرن تمن اولاد صالح عطا رب کرن تمن اولاد نرین عطا بيك عزيزة تحمن مجلس ماجي خاجي الله تعالى كرن استمن مغفرت رب كرن تمن لير لير جنت عطا پردگار کرن تمن کروڑ کروڑ جنت عطا کاشت ربی عمر صاحب دیوان الله تعالى کرن تم نیک حاجات روا يمن هند باپ تم دعا کرن خطر ذمہ داری تھو پردگار يمو يخت نظران سوزي تین گھر کر آباد صلی اللہ علیہ لا وسلم الله صلى الله رسول الله وسلم عليك شفا چم داد نئی مدینہ میں دار کر مجبی نئی میں اللہ صلی اللہ وسلم علی نین نیرن گولن تی نوبہ دمائی وین چان رائے الله صلى الله عليه يا رسول الله وسلم عليه اڑے اچھ سوز بیمار اڑچ بیمار تمو سوز نظران جنید صاحب چھو اپر موچس بیمار میں خدایا تمس کر شفائی کامل آتا تمس کر شفائی آجل آتا مولا آگ بزرگا اور اپنی زہت ہے بیمار چھو خدایا کرو شفائی کامل آتا بیاخاو شپین بیر کاروبار غدر میں ربا تین جن کارن کر برکت تین دی زیرات اس کر برکت اے مولا یہ مسجد کرن آباد یہ دار کرن آباد سین اس نال اس کر گلزار خدایا یم علماء تھوک سلامت یم محبین تھوک سلامت یم رفقات تھوک سلامت خدایا اشتہا و امن و بہار قرآن و بہار اشتہ و صحت و سلامت وما علینا الا البلاغ المبین السلام علیکم ما شاء الله يمس سن هرد العزيز خطيب مولانا بلال احمد کمار صاحب يموزن بہترین انداز سمجھ چونکہ من اس والا تھکاوٹ ایم ایک احساس گو تو ایتی اشتی گو چونکہ یم چھ ہمیش یم ساتن تی اندس کل منسکن تی ساتن آو عرض کرنا تی امروید ہمیش پیش پیش چونکہ دن چاہ سے ایتی پیر پورا پڑھن آخ نات خان آخ سید صاحب یمن دی موجد دعوت یم یم بروٹ کن یم گنگنائے ناجر نبی انشاءاللہ ام پتن آسن تی بروٹ کن حضرت مولانا محمد امین صاحب انشاءاللہ تم پتن اساق صاحب دشتا شریف فرمو تم تشیئے تی انشاءاللہ تم تی یعنی تو یہ روبرو آسن تم تی بیش مفتی صاحب ان خطاب دیس بوزن لہذا اگر کس فراغت ضرورت آسن تم یعنی فارغ گسد تی چاہے ہون تی شاید انتظام تم ایک ان چاہی پیل چیت انشاءاللہ باقی کاروائی پکنا سے بروٹ کن
السلام علیکم ورحمت اللہ تعالی وبرکاتہ. بچس ناچیز لا علم تو گناگار مگر محبت تو لولک تو شوق کرو اظہار تو کن کن ساتھ چھو پان تھی کن ساتھ کلام لیکن بزرگ ہند مول اسماعی ہند دعا سے تو مختصر نہیں کرو کی عرض. عاشق چھو سو یس پرن ہر سال